ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وحبيب ربنا ومولانا ومن جانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. صدق الله مولانا العلي العظيم، بلغنا رسوله النبي الحبيب الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دارے چار یارم تاب اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی، آئے بلبلان غنچے گلزار احمدی، صلو علی محمد وآل محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما۔ درود شريف بلند آواز سان سونے حبيب جي مٿان۔ اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما۔ منهنجا مهربان بزرگو، سڀئي ٻڌڻ وارا دوستو ۽ ڀائرو، اوهان جي سامهون الله جل جلاله امن واله جي ڪلام ڪريم مان جنهن شاندار نوراني الفاظ جي تلاوت ڪرڻ جي مون گنهگار کي مالڪ مٺي سعادت نصيب ڪئي آ، ان جي لفظي ترجمي کان۔ مفهوم ۽ معنيٰ بيان ڪرڻ کان اڳ ۾ ڳالهه ذهن ۾ ويهارڻ جي لاء عرض ٿو ڪيان ته الله جل جلاله امن واله هن ساري جهان کي پيدا فرمايو آهي. ابا اهو اسان اوهان سڀني جو عقيدو ايمان آهي. ان ئي وجود ڏنو آهي ۽ ساري ڪائنات ۾ جيڪا به شيء آهي. الله جل جلاله امن واله ان جي گهربل ضرورتن جو انتظام به ڪيو آهي. جواب ڏيو هائو يا نه ادا. شڪر الحمدلله هيڏي وڏي جماعت عيدگاهه ۾ ڪٺي ٿي آ. ويٺا به آهيو. سمجهان ٿو ڀڄڻ جي نيت ڪانه اٿو، تقرير وارن کان هٿ ڪڍرائيندو تان هٿ نه ڪڍندو. پر جواب ڏيڻ ۾ جيڪي ٿڌائي آ، اها سستيء جي نشاني آ، ان کي مهرباني ڪري دفع ڪيو. عرض پئي ڪيم ته الله جل جلاله امن واله ساري ڪائنات کي پيدا فرمايو آ ۽ هر شيء جي گهربل ضرورتن جو انتظام به ڪيو آ. ابا هائو، وڏي آواز سان چئو. سمجهه ۾ نه ايندو انسان کي، عقل ڪم نه ٿو ڪري ته ڪيئن الله جل جلاله امن واله هي سارو انتظام بيهاريو آ. امڙ جي وجود ۾ ننڍڙو ٻار سرجندو آ، اڃا اما جي وجود ۾ آ. ٻاهر نڪرڻ کان پوء گوشت کائڻ جهڙو ناهي، ڳري غذا کي چٻاڙي هضم ڪرڻ جهڙو ناهي، ڳري شيء هن جي معدي ۾ برداشت ڪرڻ جي قوت ناهي، پر الله تعاليٰ جيئن جو هو ٻچو امڙ جي وجود ۾ آيو، ان ئي اما جي سيني ۾ ان ٻچڙي جي لاء کير جو انتظام ڪيو. سبحان الله ميهڙ ۾ مهانگي آ مان سمجهان ٿو. سبحان الله. اها ڪهڙي سبحان الله جو آواز آ لفظ ته ڀلو آ پر اهڙو آواز ڪيو جو ميهڙ خيرپور ناٿن شاهه ويندي نصير آباد وارن جا ڪنڌ کڙڪن ته مصطفيٰ جي پروانن جي محفل ٿي رهي آ. سبحان الله. سهڻي حبيب ڪريم عليه السلام جا امتيو الله تعاليٰ ان پيٽ ۾ اچڻ واري ٻچي کي ڍڳيء جي کير تي نه رکيو آ، مينهن جي کير تي نه رکيو آ، ٻڪريء جي کير، رڍ جي کير تي نه رکايو آ، ڏاچيء جي کير تي نه رکايو آ. ان جي لاء ته ڏاچي ڪڏهن کير ڏي ڪڏهن نه ڏي، ٻڪري ڪڏهن کير ڏي ڪڏهن نه ڏي، ڳئون مينهن ڪڏهن کير ڏي نه ڪڏهن نه ڏي. مان هن جي جيجل اما جي سيني ۾ انتظام ڪري ڇڏيان جو جنهن مهل به منهنجو ٻانهو روئي ته جيجل ماء سيني سان لائي کير پياري ڇڏي. جيئن الله تعاليٰ پنهنجي ٻانهن جي لاء هر قسم جو انتظام ڪيو آهي، ائين الله تعاليٰ ٻانهن جي اڳيان انڌيرن کان ڪڍي روشني ۾ آڻڻ جو به انتظام ڪيو آهي. چئو سبحان الله. پوء هڪڙي آ ظاهري اوندهه. هڪڙو آ ظاهري انڌيرو، جيڪا رات جو اسان توهان جي مٿان اوندهه ڇانئجي ويندي آ. الله جل جلاله امن واله ان کي ختم ڪرڻ جي لاء به دنيا تي انتظام ڪيو. ڇا سان؟ الله تعاليٰ فرمائي ٿو، تبارڪ الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا برڪت واري اها ذات رب العالمين جي آ جنهن آسمان ۾ برج پيدا فرمايا، ان ۾ سج به پيدا فرمايائين، ان ۾ چنڊ به پيدا فرمايائين، سج به دنيا کي روشني ڏئي رهيو آ، چنڊ به دنيا کي چمڪائي رهيو آ. اڃا به ڪجهه الله تعاليٰ ٻيو انتظام ڪيو آ، اهو ڇا جي روشني آ؟ تارن جي. توهان سبحان الله نه چوندو مان اٿان ٿو. سبحان الله. نه نه اها ڍر ڪاري ڪانهي ڪا. اهو جڏن کي ائين واٽ ڪري ويهاريندو مان کڙڪائي پوء اٿندومانو. سبحان الله. سائين مولوي صاحب حامد الله چيو ته سائين ڪلاڪ ڪلاڪ جو ڳوٺ ئي ٻڌائي آيا آهيو. منهنجو ڪلاڪ ۾ مشري گرم ڪانه ٿيندي. پر جيڪو حڪم اکين تي. حبيب جا عاشق آهو، الله تعاليٰ سج کي به وجود ۾ آندو آ، چنڊ کي به وجود ۾ آندو آ، پر تارن سان به الله تعاليٰ آسمان کي سينگاريو آ. اب آهن تارا؟ جواب ڏي پيارا، ڀڄي ويا منهن ڪارا، ڇو ٿا ڊڄو، توهان جي ڀاڱي ۾ آهن چوٽ ڪارا. هوس سان ٻڌو، پيار سان ٻڌو، محبت سان ٻڌو. ڪنهن انتظام ڪيو آ؟ الله. ڳالهه ڪنهن ڪيو؟ الله تعاليٰ سج کي پيدا فرمايو، چنڊ کي پيدا فرمايو، تارن کي پيدا فرمايو، رب العالمين جي بارگاهه ۾ عاجزانه التجا ٿا ڪيون، مولا! سج سان ظاهري روشني ملي آ، چنڊ سان ظاهري روشني ملي آ، تارن سان ظاهري روشني ملي آ، بجليء بتي سان به روشني ملي آ، پر اسان جي قلبن جي انڌيرن جي لاء ڪهڙي روشني آ؟ اسان جي ويران دلين کي آباد ڪرڻ جي لاء ڪهڙو انتظام آ؟ جيئن دنيا ۾ اوندهه ۾ چور لڪي ايندو آ، اسان جي قلبن ۾ شيطان ايندو آ، اسان جي قلبن ۾ نفس ماري جا جهٽڪا ٿيندا آهن، برايون اينديون آهن، بي حيائي ايندي آ. الله تعاليٰ اسان کي ٻڌائي ان جي روشنيء جو ڪهڙو انتظام آ؟ الله فرمائي ٿو، مون کي مڃڻ وارا مؤمنو، منهنجي ذات بابرڪات کي تسليم ڪرڻ وارا مؤمنو، خالق چوڻ وارا مؤمنو، مالڪ چوڻ وارا مؤمنو، رب چوڻ وارا مؤمنو، رازق چوڻ وارا مؤمنو، مون رب جي اڳيان جهڪڻ وارا، سجدي ڪرڻ وارا مؤمنو، ائين ناهي جو توهان کي مان ڇڏي ڏيان، مون جيئن اوهان جي ڪري سج کي روشن ڪيو آ، چنڊ کي روشن ڪيو آ، تارن کي روشن ڪيو آ، اوهان جي صدقي ٻين کي به روشني ملي آ، ائين مون توهان جي اندر جي روشنيء جو به انتظام ڪيو آ. ڇا ڪيو اٿئي مولا؟ ذڪر ڪيو الله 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 وڏي آواز سان ڪيو الله. الله جي ذات بابرڪات ارشاد فرمايو ته مؤمنؤ! وڏيرو وڏيري جو يار آ. آهي ته جواب ڏيندو هل. هاڻي ته تنهنجا به کوڙ يار ايندا. سائين سلام عليڪم جي وعليڪم السلام. سائين ڪيئن آيا هو؟ چي فلاڻي جي فاتح ڪرڻ فاتح. سائين اهو ته جيئرو ويٺو ها. الله چيو ته مري ويو آهي. هاڻي ته کوڙ يار ايندا. الله تعاليٰ جا ٻانهو! خداوند ڪريم ٿو فرمائي، دنيا وارا دنيا وارن جا يار آهن. مولا تنهنجي ڪنهن سان دوستي آ؟ فرمائي ٿو الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات الي النور. مان ايمان وارن جو دوست آهيان، ايمان وارن جو مددگار آهيان، ايمان وارن جو محافظ آهيان، ايمان وارن کي قريب آهيان، ايمان وارن جي مٿان مهرباني ڪرڻ وارو آهيان. يا الله تنهنجون بي حساب مهربانيون آهن، هتي ڪهڙي مهرباني آهي؟ فرمائي ٿو يخرجهم من الظلمات الي النور مان رب ايمان وارن کي انڌيرن مان ڪڍي روشني ۾ آڻيندو آهيان. مولا ڇا سان ٿو آڻين؟ تنهنجو جهان سڄو سببن سان ٿو هلي. سج جي ذريعي روشني ڏني اٿئي، چنڊ جي ذريعي روشني ڏني اٿئي، تارن جي ذريعي روشني ڏني اٿئي. الله فرمائي ٿو، واقعي اها ڳالهه اوهان ٻانهن جي سچي آهي، پر مان الله جي ذات بابرڪات هڪ دنيا جو سج پيدا ڪيو آهي، هڪ اهڙو سج پيدا ڪيو آهي جو هيء دنيا رڳي، هي سج رڳي زمين کي چمڪائيندو آ، هو زمين کي به چمڪائيندو آ، آسمان کي به چمڪائيندو آ، مڪان کي به چمڪائيندو آ، لامڪان کي به چمڪائيندو آ، فرشن کي به چمڪائيندو آ، عرشن کي به چمڪائيندو آ، نورن کي به چمڪائيندو آ، خاڪن کي به چمڪائيندو آ، جسمن کي به چمڪائيندو آ، روحن کي به چمڪائيندو آ، اندر کي به چمڪائيندو آ، ٻاهر کي به چمڪائيندو آ، اسفل سافلين تائين ان جي نبوت آ، مٿي لامڪان تائين ان جي پيغمبري آ، اهو مون سج توهان کي ڏنو آ، ڪهڙو سج؟ الله فرمائي ٿو، يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. مون اوهان کي چمڪائيندڙ سج ڏنو آ، چئو سبحان الله. ڏاڍا چئو. مجاهدن جي تقرير ۾ اچي ته مجاهد ٿي ويهندو ڪر، محبت وارن جي جلسي ۾ اچي ته محبت جا مڻ کڻي ايندو ڪر، سڃي دل کڻي نه ايندو ڪر، الله جي ذڪر وارن جي محفل ۾ اچين ٿو ته ذڪر جون تلوارون ڪري ٻڌاء، حبيب جا امتيو! الله تعاليٰ هڪ اسان کي روشني ڏني آ، اهو نور جيڪو ڪائنات جي ذري ذري کي چمڪائي ٿو. الله تعاليٰ ٻي جاء تي فرمائي ٿو، قد جاءڪم من الله قد جاءڪم من الله نور و ڪتاب مبين. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات الي النور باذنه ويهديهم الي صراط مستقيم. مون الله وٽان توهان وٽ نور آيو آ، روشني آئي آ، تجلي آئي آ، منير آيو آ، اهو حبيب آيو آ، جيڪو اوهان جي قلبن ۾ نور پيدا ڪري، اوهان جي سينن ۾ سرور پيدا ڪري، اوهان کي ڀرپور بنائي ڇڏي. هڪ اهو انتظام ٿيو آ، جو مون پنهنجي حبيب ڪريم کي موڪليو آ. چئو سبحان الله. جنهن جي نور جون تجليون ذري ذري ۾ آهن، پر عشق هجي. سڃ نه هجي، ويران دل نه هجي. سيد مهر علي شاهه رحمة الله عليه. ها ها جنهن قاديانين جو ڪارو منهن ڪري ڇڏيو. حبيب سهڻي جو ديدار ڪري. الله چئي ٿو اها صورت شالا پيش نظر رهي وقت نزع تي روز حشر. محبوب هتي ته ديدار ڪرائي ٿي پر مرڻ جي ٽائيم تي به ڪرائجانء. اها صورت شالا. پيش نظر رهي وقت نظر تي روز حشر. سبحان الله چئو سبحان الله ڏاڍا چئو سبحان الله وڏي آواز سان چئو سبحان الله. اها صورت شان پيش نظر رهي وقت نظر تي روز حشر وچ قبر تي پل جدين هوسين گذر سڀ کوٽيان ٿي سن تد کڙيان وچ قبر تي پل تي جدين هوسين گذر سڀ کوٽيان ٿي سن تد کڙيان سبحان الله سبحان الله. هڪ حبيب ڪريم جي ذات ملي آ، جنهن کي الله تعاليٰ نور موڪليو آ، نجو نور بنائي موڪليو آ، محض نور ڪري موڪليو آ، خالص نور ڪري موڪليو آ، منهنجي محبوب جي جسم اقدس جو ذرو ذرو نور آ. الله تعاليٰ ٻيو انتظام ڪهڙو فرمايو آ؟ الله منهنجي محبوب ڪريم ڏنو فرمايو، آسماني سج جي مجال ناهي جو منهنجي محبوب جي مقابلي ۾ اچي سگهي، منهنجي محبوب جهڙي روشني ڏئي سگهي، منهنجي حبيب جهڙي دنيا تي تجلي ڪري سگهي، ٻيو ڇا مولا؟ الله فرمائي ٿو پيو، ٻيو مون توهان کي قرآن ڪريم ڏنو آهي جيڪو پڻ نور آهي. ابا قرآن ڪريم ڇا آهي؟ هٿ مٿي کڻي چئو سنڌي. قرآن ڇا آهي؟ نبي ڇا آهي؟ قرآن ڇا آهي؟ مولا سج جي مقابلي ۾ مقابلو ڇا؟ سج کان مٿي محمدي نور آ، مولا ڀلا چنڊ کان مٿي قرآن ڪريم جو نور آ، آسمان کي تارا ڏنا اٿئي، انهي تارن جي بدلي ۾ اسان کي ڇا مليو آ؟ مديني جي مير فرمايو، دنيا جي آسمان جي تارن کي ڏسي ڀلجي نه پئجو، اهي دنيا جا تارا ڏينهن جو گم ٿي ويندا آهن، پر مون محمد جا صحابي به آسمان جي تارن وانگر آهن، جيڪي گم نه ٿيندا آهن. دنيا ۾ به مصطفيٰ سان گڏ هيا، تا روز اطهر ۾ به محمدي ڀاڪر ۾ ستا پيا آهن. الله اڪبر يا سيدي يا رسول الله. حضور فرمايو. اصحابي ڪالنجوم بايهم اقتديتم اهتديتم او منهنجي مٿان ڪلمي پڙهڻ وارؤ، محمدي محمدي سڏائڻ وارؤ، لا اله الا الله جون لوليون ڏيڻ وارؤ، الله الله جو ذڪر ڪرڻ وارؤ، منهنجا اصحابي آسماني ستارن وانگر آهن، جنهن جي به پٺيان ويندو هدايت وارا ٿيندو ۽ ايترا ته پيارا آهن جو الله تعالي اصحاب ڪرام جي آرام ڪرڻ وارين قبرن کي به قرآن ۾ بيان فرمايو آهي. چئو سبحان الله. الله فرمائي ٿو فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظيم انه لقرآن ڪريم في ڪتاب مڪنون. سائين قرآن شريف حافظ صاحب رمضان تازو پيو اچي سڀ حافظان ٽائيٽ. شوال کان پوء ويجهو نه وڃو، باقي رمضان اچي نه ائين باهه لڳا پيا هن، چل نه ڪو مون پارو بولو زبر زير ڇڏي. حبيب جا پروانه رب ڇا ٿو فرمائي، فلا اقسم بمواقع النجوم قسم ٿو کڻان مان. انهن جنگ جو جنهن ۾ تارا پوندا. جن ۾. جواب ڏاڍيان ڏي. انگريزي ڪونه ٿو ڳالهايان، تنهنجي منهنجي مادري زبان آ. جن ۾ تارا پوندا رب جي ذات فرمائي ٿو، انهي جاين جو قسم آ. مفسرين ڪرام لکن ٿا پيا ته هي ظاهري تارا جتي لهن ٿا پيا، اهي به مراد آهن، پر مديني جي مير جا صحابي جن مزارن ۾ آرامي آهن، اهي به ان ۾ داخل آهن، ڇو ته حبيب پاڻ پنهنجي صحابن کي آسمان جي تارن سان تشبيهه ڏني آ، جنهن جاء ۾ تارو ٿو لهي اها پياري آ، پر جنهن ۾ صحابي پيارو ٿو رهي سا وڌيڪ پياري آ. الله تعاليٰ اسان کي روشني ڏني، انڌيرن مان ڪڍي روشني ۾ آندو آ، ڇا سان آندو آ؟ ظاهري طرح سج سان آندو آ، چنڊ سان آندو آ، تارن سان آندو آ، باطني طرح مديني جي مير سان آندو آ، قرآن ڪريم سان آندو آ، اصحاب ڪرام سان آندو آ، اصحاب ڪرام کان بعد ۾ ٻه ٽولا دنيا ۾ هن، جن جي خدمت ۾ رهڻ جي لاء مديني جي مير جو ارشاد آ. گهڻا ٽولا؟ وڏي آواز سان جواب ڏي. سمجهه، متان سڀ صبح گڏي گهمرو. الله جي ذات آ برڪاتي پياري عالم، دين جي عالم، محدث اعظم علامه ابن حجر عسقلاني رحمة الله عليه منبهات ۾ آندو آ، مديني جي مير جو ارشاد آ، سائين فرمائين ٿا ته، عليڪم بمجالسة العلماء واستماع ڪلام الحڪماء فإن الله تبارڪ وتعالي يحيي القلب الميت بنور الحڪمت ڪما يحيي الارض الميتة بماء المطر حبيب فرمائين ٿا منهنجا امتيو اوهان عالمن جي مجلس کي لازم ڪري وٺو. ڪنهن جي مجلس کي؟ نه نه عالم ڏسي ته جلاب جهڙو منهن ٿي وڃي. گمراهه ٿي وڃي. ملا. ٿلهو لفظ ملا. ٿورو ڪري ڇڏيس. خدا جو قسم آ ائين چوندي ٻڏي مر. جي حقارت سان ٿو ڏسي. اڙي مرندو آن جنازو اهو پڙهائيندو اٿئي. شادي ڪندو آن نڪاح اهو پڙهندو اٿئي. ان علم وارن جي صدقي الله تعاليٰ جي ذات آ برڪات حبيب جو فرمان آ ته سمنڊ جون مڇون جيڪي هن اهي به علماء جي لاء دعائون گهرنديون آهن. انهن کي خبر آ ته اسان تي سمنڊ ۾ مهرباني علماء جي مهابي ٿيندي آ. توهان کي مبارڪ آ ميهڙ جي شهر وارؤ. هڪ عالم جي ٻڪري قرآن پاڪ جي حفظ جي دستار ڪئي. چؤ الحمدلله. ڏاڍا چؤ الحمدلله. دعا ته رب ڪريم گنهگار جي ٻچن کي اوهان جي ٻچن کي به اها نعمت نصيب ڪري. خوش نصيبي آ جو عالم دين پنهنجي ٻچن کي اکين سان ڏسي ته الله جي قرآن جي خدمت ڪري رهيا آهن، الله جي قرآن جي غلامي ڏئي رهيا آهن، الله جي قرآن کي چنبڙي پيا آهن، قرآن پاڪ جي صدقي ٻئي جهان آباد ٿي ويندا آهن. سائين فرمائين ٿا ته منهنجا مديني وارا آقا صلّي الله تعالٰي عليه وسلّم ته جنهن جو ٻچو قرآن پڙهي عمل ڪندو آ ان جي والدين کي قيامت جي ڏهاڙي تاج پارائي ويندو آ جنهن جي هيرن جي روشني دنيا جي سج کان وڌيڪ هوندي. آئي ڳالهه سمجهه ۾؟ ٽائيم ڏنو اٿو ٿورو، پنڌ پري آهي مورو، ڪير انهي ڳالهه کي چوي؟ حافظ صاحب تو به ڪونه ٽيم گهڻو ڏياريو، ويٺو ته سويل هين. سائين پراڻا ساٿي هن الله تعالي خوش رکين مس مس پيا ڏسڻ ۾ اچن حبيب جا عاشقؤ نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات کي الله تعالي اسان جي لا نور بنائي موڪليو آ قرآن ڪريم نور ٿي مليو آ انهن ٻنهي نورن مان ظاهري فائدي وٺڻ وارا علماء دين آهن پڙهائڻ وارا خدمتون ڪرڻ وارا مدرسا قائم ڪرڻ وارا مديني جي مير جا وارث آهن ته عالم آهن اوهان کي اسان کي ڪوشش ڪري مدرسن جي خدمت ڪرڻ کپي، مدرسن جي لاء فنڊ ڏيڻ کپي، مدرسن جي لاء مدد ڪرڻ کپي، مدرسن جي غلامي ڏيون جتان اسان جا ٻچا الله جي قرآن جا ماهر ٿي نڪرن. منهنجي اڳيان هي ٻه ٽي شيون پيون آهن، منهنجا شاگرد کن ويهاريني ته اسان جي جان الاء ڪيڏي مهل ڇٽندي. هڪڙي ڪيسٽ آ جنهن ۾ مصطفيٰ ڪريم کي رب جيڪو غيب جو علم ڏنو آ ان جا خالص قرآن مان دليل. ٻي آهي نماز جي باري ۾ ڪيترا ماڻهو نماز نٿا پڙهن يا پاڻ نمازي گهر واري نماز کي ويجهي نٿي وڃي انهن کي قرآن جي ڪيس ٻڌاء ته نماز ڇا آهي. هي ٻيو ڪتاب آ غوث پاڪ جو درود جو پاڻ فرمائين ٿا رب الهام ڪيو. هلو سائين هي به وٺو. هي آ حضرت اويس قرني جي سيرت جو پاڻ فرمائين ٿا بعد قيامت جي ڏهاڙي ٻين کي چيو ويندو جنت ڏي هل اويس کي چوندا بيهي رهه مولا مان ڇو بيهان رب چوندو تون چوندو آهين ته مان گنهگار کي بخشيندو وڃان. ٻيو هي ڪتاب آ نبي ڪريم جي ٻچن جو بيان. چار نياڻيون ٽي پٽڙا جنهن کي رب نصيب ڪري ٿو وٺي. تقرير ۾ خلل نه پوي توجه ڏئي ٻڌو. درود منهنجي حبيب تي وڏي آواز سان وڏي آواز سان پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم عليه سڀئي پڙهو وارا ڇو چاهيو وڏي آواز سان پڙهو. نبي سهڻي جو امتي هو. الله تعالي اسان کي قرآن ۾ پاڪ به نور ڏنو آ، مصطفيٰ ڪريم به نور ڏنو آ، الله تعالي انهن جي ذريعي اسان کي انڌيرن مان ڪڍي روشني ڏي ٿو آڻي، چئو سبحان الله، ڏاڍا چئو سبحان الله. اهڙي روشني جو اندر به روشن ٿي وڃي نه رڳي ظاهري روشني سج بجلي واري نه، باطن به روشن ٿي وڃي، انهي ٻنهي ڳالهين جي لا هڪڙا علماء ٻيا اولياء. چئو هڪڙا ڏاڍا ته مان ٻڌائينس توکي نه چئو ڪير؟ هڪڙا علماء ٻيا علماء جو به وڏو مقام آ. چئو سبحان الله. ها ها خداوند ڪريم باعمل ۽ پڪو ڪٽر سني عالم بنائي. آمين چئو. گپ جو ڪلو نه، جهنگ جو ٻلو نه، لوسي منافق نه، رب سني بنائي پڪو بنائي، انهي پڪي عقيدي تي رب جياري ۽ ماري، انهي عقيدي تي قيامت ڏهاڙي اٿاري. مصطفيٰ ڪريم جا پروانؤ، حبيب ڪريم جا امتيو، مدرسن جي باري ۾ عرض پئي ٿي ڪيم ته سنت جماعت وارؤ پنهنجي ٻچن کي علم پڙهايو، دين جا عالم بنايو، جيد حافظ بنايو، مصطفيٰ جي ورثي جا وارث بنايو، حقيقي علماء بنجندا ته انشاء الله تعاليٰ ٻئي جهان آباد ٿي ويندا. ٻيو آهي اولياء، ٽائيم ٿورڙو آ، اولياء ڪرام، چئو سبحان الله، جيڪي ظاهر جا به عالم هوندا آهن، باطن جا به عالم هوندا آهن. سائين چشمي شريف وارا ويٺا آهن اسٽيج تي. پاڻ هڪڙي ڀيري مون کي ٻڌايو پاڻ، نه ته پير صاحب اهڙي ڳالهه نه ڪندا. اهي ڪوشش ڪندا ته مولوي ملن کي جتيون کڻايو. خليفا خوش هجن ملا ڌڪا کائيندا وتن. پر سائين الا ڇو مولوين جي پٺيان پيو آ ته علماء اچن، علم ٿئي، مدرسا اچن، پڙهن، وڌن. سهڻي حبيب جا امتيو سائين پاڻ ٻڌائي ويٺا آهن ته هڪڙي بزرگ جو واقعو هو، اهو جڏهن گهر کان نڪرندو هو ته مريد قطار ڪري زيارت لاء بيهندا ها. هڪڙي ڀيري مريد چيو ته سائين اڄ مان ڏٺو توهان جي ديدار لاء ملائڪ بيٺا ها. ڪير بيٺا ها؟ جواب ڏيو ڪير؟ ملائڪ بيٺا ها. پوء چيسين وڏو شان آ توهان جو. بزرگ فرمايو ڪي طالب کي وٺي اچو مدرسي واري کي. وٺي آيا. پاڻ فرمايائين ته ابا توهان ته منهنجي لاء ملائڪن کي بيٺل ڏٺو آ. پر مديني جي سائين فرمايو آ ته علم جو طالب جڏهن هلندو آ الله جا ملائڪ پنهنجا پر هن جي پيرن جي هيٺان وڇائيندا آهن. ابا شان آهي يا نه؟ مرتبو آهي يا نه؟ عزت آهي يا نه؟ قرآن چئي ٿو هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون علم وارا ۽ بي علم برابر ناهن. اولياء ڪرام اهي جيڪي ظاهر جا به عالم باطن جا به چئو سبحان الله ڏاڍا چئو منهنجا مرشد سڄڻ سائين به ظاهر جا عالم آهن باطن جا به عالم آهن نوجواني ۾ مديني واري جو نينهن نڀائي ڏيکاريو اٿن اوهان کي ته ويجهو مرڪز آ ويندا ڪيو غلامي ڏيندا ڪيو فيض ماڻيندا ڪيو حبيب جا عاشقو ظاهر جا به عالم باطن جا به عالم پوء جڏهن باطني مهرباني ٿيندي آ ته انهن جو مرتبو ئي نرالو ٿي ويندو آ. چئو سبحان الله حضرت پير مٺا سائين لاڙڪاڻي وارا ٻڌا سا سڀ ذڪر ڪيو الله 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 پارائي سائين آيا لاڙڪاڻي ۾ اچي مولوي مڇيا اچي مولوي بگڙيا هيا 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 هاڻي کڻي جاچو ته سڄي سنڌ ۾ ٻار ستو پيو آ. انهي ٻارڙي کي ڳالهائڻ ۾ ڊپ پيو ٿئي. چون ٿا گهٻراء نه، اسين تنهنجا ناناڻا آهيون. ٻار ڊڄي ٿو. ته اها ستل امڙ قبر واري ڳالهائي، چئي ٿي منهنجي مڙس جي دعا رب قبول ڪئي آ. هي ٻار مون قبر ۾ ڄڻيو آ. رب جي ملائڪن فرمايو ته ٻانهي رب ڪريم جي گهٻراء نه. ٻي دائي نه کپي، انهيء جو انتظام قدرتي پاڻهي ٿي ويندو. ڀلا کير ڪٿان ايندو؟ تون مئل ضرور آهين، پر الله تعاليٰ توکي اهڙي زندگي ٿو ڏئي، جو تنهنجي ڇاتيء مان کير ايندو، تنهنجو ٻچو پي وڏو ٿيندو. خدا جا ٻانهؤ! اهي مئل هن. ڳالهاء ته سهي، جواب ته ڏاڍا ڏي. مرڻا اڳي جي مئا، سي مري ٿين نه مات، هوندا سي حيات، مرڻا اڳي جي مئا. الله جي ولين جو معاملو نرالو آ، دين جي عالمن جو شان نرالو آ، الله تعالي انڌيرن مان ڪڍڻ جي لا، روشني ۾ آڻڻ جي لا نبي ڪريم کي مبعوث فرمايو آ، قرآن پاڪ نازل فرمايو آ، حبيب جو فيض اصحاب ڪرام جي سينن کان منتقل ٿيندو ٿيندو اولياء ڪرام جي ذريعي علماء ربانيين جي ذريعي دنيا تي هلي رهيو آ، منهنجي حبيب جا امتيو! مقصد هي آ ته پنهنجي ٻچن کي قرآن پڙهايو، علم پڙهايو ۽ الله جي ولين جي صحبت ۾ رهايو، ظاهر باطن جا عالم ٿين، جامع ٿين، هي جهان به سهڻو ٿي وڃي ته هو جهان به سهڻو ٿي وڃي. دنيا جون بکون کٽندي ئي ڪونه. هي ڪم ٿئي، هي ٿئي، هي ٿئي، پٽ کي ڪيڏانهن ڪيئن پڙهايان؟ خدا جي ذات جي ٻانهن جو هڪڙو ٻيو واقعو ٻڌائي مان دعا ٿو گهران. حضرت دائود طائي رحمة الله عليه ڪامل ولي ٿي گذريو آ. ان الله جي وليء حضرت دائود طائي رحمة الله عليه جو واقعو آ. ايڏو بي پرواهه هوندو هو، ايڏو غنا جو اظهار ڪندو هو جو بادشاهن کي به ملڻ جو موقعو نه ڏيندو. هارون رشيد بادشاهه ان جي دربار ۾ رهڻ وارو عالم. حضرت امام ابو يوسف جيڪو مجتهد مطلق آ، وڏي فقه وارو بزرگ آ، حديث جو به حافظ هو، چوٽي جو عالم هو، وقت جو چيف جسٽس ٿي رهيو هيو، ان امام ابو يوسف رحمة الله عليه کي هارون رشيد بادشاهه چيو ته ادا منهنجو خيال آ ته دائود طائي درويش جو ديدار ڪيون. سبحان الله ڏاڍيان چئو سبحان الله وڏي آواز سان چئو سبحان الله اسان خدا کي ٿا وساريون ته دنيا وارن جي درن تي ڌڪا ٿا کائون ۽ هو خدا کي ياد ٿا ڪن ته بادشاهه به هنن جي درن تي هلي ٿا اچن. هارون رشيد بادشاهه، فوج جو جنرل صاحب، مشير، وزير، صلاحڪار، وڏو جٿو تيار ڪري ۽ وقت جي امام، امام ابو يوسف کي پاڻ سان وٺي آيو آ. سڌا آيا دائود طائي جي دروازي تي. اچي در کڙڪايائون. سائين پڇيو، ڪير؟ جاڳو ٿا؟ هوش ۾ آهيو؟ ڪير؟ نوڪر چيو، سائين! بادشاهه سلامت آهي. جاڳين ٿو؟ مون جهڙو ملو ٻڌي ته جتي به نه پائي. ڀيڻا بادشاهه آيو آ. سڀاڻي اخبار ۾ نيوز لڳندي ته فلاڻي مولوي صاحب سربراهه مملڪت ويو هو. الله جي پياري فرمايو، ڇا لاء آيو آ؟ سائين ديدار لاء آيو آ. چئي ٿو اهو پنهنجي ديدار لاء آيو آ، مان پنهنجي ديدار ۾ مشغول آهيان. هر ڪنهن جو پنهنجو پنهنجو محبوب آ، هر ڪنهن جو پنهنجو مطلوب آ، هر ڪنهن جو پنهنجو مرغوب آ، هر ڪنهن جو پنهنجو مقصود آ. هي منهنجي ديدار لاء ڇو آيو آ؟ مان اڃا ڪنهن ٻئي ديدار لاء ويٺو آهيان. قبلا مهرباني ڪري دروازو کوليو. حضرت امام ابو يوسف آيو آ، چئي ٿو دائود طائي مان توسان گڏ پڙهيو آهيان، دوري آهيون، هڪڙي استاد جا شاگرد آهيون، دروازو کول. سائين فرمائي ٿو، نه نه سالي پيدا نه ٿو ٿئي، جنهن جي دل مديني واري جي ديدار جي لا محو آ، انهي کي ٻئي جي لا وقت آهي ئي ڪونه ڪو. ها ها بادشاهه چيو، هاڻي ڇا ڪيون؟ جيڪي لوسي چمچا. سائين ٻڌئونس ٿا به در ٿا ڀڃون. چي بيوقوفو دعا ائين در ڀڃڻ سان ملندي. خداوند ڪريم اسان کي جسم جي بادشاهي ڏني آ، هنن جي دلين تي بادشاهي آ. رستو ڳوليو ڪهڙي طريقي ديدار ٿيو. چيوسين ٻيو رستو ناهي. پاڙي وارا ڀڄي آيا. سائين ٻيو رستو ناهي، جيجل ماء اٿس. ٻڍڙي آ، جهري آ، ان جو چوڻ ڪندو. ڇو ته ماء پيء جو وڏو حق آهي نه. وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندک الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. ها ها ڇا عرض ڪيئي منهنجا مٺا. قرآن ڪريم جي هڪڙي آيت پڙهجي ٿي ته ٻي چئي ٿي ته مون مان 200 وٺ. ٻي ٿا پڙهون ٽي چئي ٿي ته مون وٽ به گنج پيا سي هلي آ. واه الله جا ڪلام. ماء پيء جو وڏو حق. تفصيل ۾ نٿو وڃان. رب چئي ٿو منهنجي عبادت کان پوء والدين جو حق آ انهن جي خدمت ڪيو بي فرمان نه رهو انهن جي لاء دعائون گهرو. حبيب جا پروانو دائود طائي بزرگ جي اما وٽ آيا در کڙڪيو. ٻڍڙي اما، ابا ڪير آهيو؟ اما بادشاهه سلامت آ. بادشاهه؟ مون مسڪين وٽ؟ اما هائو! مان ابا ڪهڙي خدمت ٿي ڪري سگهان؟ اما دروازو کول بادشاهه سان مل. ملي، ابا بادشاهه ڀلي آيو، مان مسڪين تنهنجي ڪهڙي خدمت ڪيان؟ چئي ٿو امان ٻي ڪا خدمت ڪرڻ کپي، هي ڪپڙا اٿئي، هي لٽا اٿئي، هي پئسا اٿئي، هي جواهر اٿئي، هي جا به خدمت آ قبول ڪر، تون اسان سان ٻڍڙي امان آهين، اسين توکي کڻائي ٿا هلون سواريء تي. علي پنهنجي پنهل پٽ جي دروازي کڙڪاء. دائود طائي کي چيو ته در کولي ته مان ديدار ڪيان. وه وه الله جا ولي. امڙ آئي آ. سڄي پوري قافلي جي صورت ٿي وئي آ. سڀ اچن ٿا سامهون. الله تعاليٰ جا پيارا ٻانهو حضرت دائود جي در کي ڌڪ لڳو آ. پڇي ٿو ڪير؟ پنهل پٽ مان آهيان. خدا جو قسم آ ماء ماء. پيء ۽ ماء جون شفقتون ڪٿان لڀن. رب العالمين انهن جي روح کي اسان کان راضي رکي. اهي اسان کي اتان به دعائون ڪن. حبيب جا پروانو! پنهل پٽ مان آهيان، اما حڪم، دلبر در کول، بادشاهه وٺي آيو آ، وزير ويٺا آهن، منسٽر ويٺا آهن، صلاحڪار ويٺا آهن، فوجي سربراهه ويٺا آهن، دروازو کول، اما حاضر، جي تون نه اچين ها مري وڃان ها، در نه کوليان ها، جنهن جون نگاهون غير ڏي هن، اهي نگاهون مان ڏسڻ ئي نٿو چاهيان، مون کي اها نگاهه کپي، جو ڏينهن جو خلق سان هجي ته رات جو محبوب ڪريم جي ديدار ۾ هجي. مرد حڪم ٿيو ڪيو آ، دروازو کولي ٿو، هارون رشيد اندر آيو آ، ابو يوسف سائين وڏي علم جو عالم اندر آيو آ، سڀئي وڏا ماڻهو اندر ويٺا آهن، نهارين پيا، ڪپڙا ميرڙا. ها ها مديني جي مير جو ارشاد آهي. سائين فرمائن ٿا، رب اشعث اغبر ذي تمرين مدفوع بالابواب لا يؤبه له لو اقسم علي الله لابره ڪيترا منهنجا امتي آهن جنهن جا ڪپڙا ميرا هوندا، هڪڙي گوڏ هوندي ٻي چادر هوندي، مٿي کي هڻڻ جي لاء تيل نه هوندو، وار مجها پيا هوندا پر خدا کي ايترا ته پيارا هوندا جو قسم کڻي چون مولا هيئن قدر به ائين ضرور ڪندا. سبحان الله سبحان الله چئو سبحان الله. سائين ڪپڙا ۾ لاهن، پيرن ۾ ڏار پئجي ويا آهن، ٿڌي پاڻي لڳڻ جي ڪري جوراب پاتل ناهن، ڀلي جتي ڪانهي ڪا، سادو ويٺو آهي. هارون رشيد نهاري چيائين سائين اوهان جي زيارت ڪرڻي هئي، زيارت ڪيم. منهنجي طرفان ڪجهه هديو قبول فرمايو. چيائين مون کي ڪجهه نه کپي. سائين ڪجهه نه ڪجهه اوهان وٽ ماڻهو اچن ٿا لنگر جي لاء. نه بابا مون کي ڪجهه نه کپي. چئين ٿو ڪجهه نه ڪجهه. چيائين گهڻو نه چئجي. چئين ٿو ته هڪڙو منهنجو ڪم آ ڪهڙو. وري مون وٽ نه اچجان منهنجو وقت نه سيڙاء. مان اها گهڙي به پنهنجي يار جي ياد ۾ گذاريان. بادشاهه اٿي نه، سائين ڪجهه نه ڪجهه قبول فرماء، مان کڻي ٻيهر نه ايندس. چئي ٿو ڀلا هروڀرو سڌ ڪيان ته ٻيو ڪجهه نه کپي، سڀاڻي اٽي جي ٻوري ڪلهي تي کڻجان، بغداد شهر جي بازار مان پاڻ پنڌ کڻي اچجان، منهنجي در تي اچي لاهجان، ماڻهو ڏسن ته پاڻ بادشاهه ٻوري اٽي جي کڻندو ٿو وڃي. چئي قبلا ماڻهو کلندا. ها بادشاهه ائين چوڻ ۽ الله جي ولي اکين مان ڳوڙها وهي پيا. چئي ٿو بادشاهه اڄ ماڻهو اٽي کي ڏسي کلندا، پر اها کل ڇو نٿو ياد ڪرين، جڏهن قهار جي قهري ڪورٽ ۾ هلندين ۽ تنهنجي مٿان گناهن جا بار لڏيا پيا هوندا. خدا جا ملائڪ جهنم جا لغام چاڙهي جهنم ڏي ائين ڪاهي هلندئي، جئن گڏهه کي گهوڙي کي ڪاهي هلبو آ. اها کل ڇو نٿو ياد ڪرين، اڄ واري کل کڻ لهرائي رهيو آهيان. الله جي وليء جو چوڻ ٿيندو ويو، بادشاهه جي اکين مان پاڻي جاري ٿيندو ويو، روئي ٿو زار زار، بار بار، ڳوڙها نٿا بيهن، ابو يوسف سائين روئي ٿو، وزير روئن ٿا، سڀ روئن ٿا پيا، چئي ٿو قبلا مون کي هاڻي هدايت ملي آ، فرمائي ٿو توبهه ڪر، سچي توبهه ڪر، وري گناهه نه ڪندي، ڪنهن غريب جو رت نه پيئندي ته مان دعا ڪيان ٿو، جيئن اڄ جيجل امان سان گڏ منهنجو ديدار ڪيو اٿئي. رب ڪندو هن امڙ سان گڏ قيامت جي ڏهاڙي جنت ۾ وٺي هلندومانء. هي آهن الله جا پيارا. چئو سبحان الله چئو سبحان الله جن کي مديني واري جي نور سان قرآن ڪريم جي نور سان فيض محمدي جي نور سان ظلمات کان نور مليو آ انڌيري کان روشني ڏي آيا آهن الله تعالي اهڙن پيارن جي لاء فرمايو الله ولي الذين آمنوا رب مؤمنن جو دوست آ يخرجهم من الظلمات الي النور جيڪو انهن کي انڌيرن مان ڪڍي روشني ۾ آڻيندو آ والذين ڪفروا سائين ها قرآن آ نه بابي جي ڳالهه نه والذين ڪفروا اولياهم الطاغوت ۽ ڪافرن جا دوست ڪير هن شيطان. ڳالهه ڪير؟ شيطان انهن جا دوست هن، شيطان انهن جا ساٿي هن، جيڪي انهن کي انڌيرن جي بجاء روشنيء مان ڪڍي اونداهي ۾ آڻيندا. بدمذهب. شيطان جو يار. ڳالهاء ڪنهن جو؟ وڏي آواز سان ڳالهاء. خداوند ڪريم جي شان ۾ گستاخي ڪرڻ وارو، لکڻ وارو، مديني جي مير جي شان ۾ گستاخي ڪرڻ وارو، لکڻ وارو، صحابه ڪرام جي شان ۾ گستاخي ڪرڻ وارو، لکڻ وارو، اولياء ڪرام جي شان ۾ گستاخي ڪرڻ وارو، لکڻ وارو، خدا جي پيارن رباني عالمن جي باري ۾ گستاخي ڪرڻ وارو، لکڻ وارو، نه تنهنجو آ نه منهنجو آ، اهو جو شيطان جو يار آ، ان کان پري رھ، ان جي صحبت زهر آ، پر هي زهر جان وڃائيندو، هو زهر ايمان وڃائيندو. سيد ڀٽائي تڏهن فرمايو ته ڏور تني کان لڏ، جنهن جي ناهي مهر ملير ڏي، پکان تن پاپن کان پري پراهان اڏ، ڇانگهه تني ڏي ڇڏ، جيڪي ڌنارئون ڌار چرن. سنت جماعت وارؤ توهان بي مثال طاقت آهيو، اوهان شينهن آهيو، ٻيا سڀ اهي ٻليون پيون ٿيون ڊوڙن، توهان کي ڪجهه نه ڪري سگهندا، بشرطيڪ توهان مجاهد ٿي بيهو، مالي جاني قرباني ڏيڻ جو عهد ڪيو، هر ميدان کي ملهائڻ جي لاء تيار. ته پوء انشاء الله تعاليٰ هر شيء ٿي ويندي، ٻچڙا پڙهايو، عالم بنايو، حافظ بنايو، قرآن ڪريم جا ماهر قاري بنايو، نبي سهڻا فرمائن ٿا ته هر قوم جو شرف شان هوندو آهي ۽ منهنجي امت جو شان قرآن ڪريم آهي. وانه لذڪر لڪ ولقومڪ ڇا آهي سائين؟ ٻه شاهد اهو ٻه حافظ. وانه لذڪر لڪ ولقومڪ حبيب اهو قرآن تنهنجو به شان آ تنهنجي قوم جو به شان آ. قرآن کي چنبڙو، مدرسا آباد ڪيو، رب کي راضي بنايو، الله تعالي منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليڪم ورحمة الله وبرڪاته. جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام. جي سهاني گهڙي چمڪا طيبه ڪا چاند. جس سهاني گهڙي چمڪا طيبه ڪا چاند اس دل افروز ساعت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام مجھ سي خدمت ڪي قدسي ڪهين ها رضا. مجھ سي خدمت ڪي قدسي ڪهين ها رضا مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت السلام اي. गुलाम पेश करते हैं गुलामाना सलाम। अस्सलातु वस्सलाम अलैका या सय्यदी या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलाम अलैका या सय्यदी या हबीब अल्लाह। अदा सब वस्सलातु वस्सलामु अला खैर अल्लाह इन्ना नसअलुका अल-अफ़्व वल आफ़ियत वल मुआफ़ात अद-दाइमा फ़िद-दीन वद-दुन्या वल आखिरह वल फ़ौज़ बिल जन्नति वल नजात मिन अन्नार। अल्लाहुम्मा अंत करीमुन हलीमुन हज़ीमुन गफ़ूरुन फ़अफ़ु अन्ना वग़फ़िर लना वरहमना अंत मौलाना फ़ंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। अल्लाहुम्मा वरज़ुक़ना ईमानन कामिलन व यक़ीनन सादिक़न व अमलन सालिहन व क़ल्बन ख़ाशिअन व लिसानन ज़ाकिरन व रिज़क़न वासिअन हलालन व तौबतन नसूहा व तौबतन क़ब्लल मौति व राहतन व मग़फ़िरतन व रहमतन बअदल मौत वल अफ़्व अनिल हिसाब वल फ़ौज़ बिल जन्नति वल नजात मिनन नार। अल्लाहुम्मा इन्ना अला ज़िक्रिका व शुक्रिका व हुस्नि इबादतिक।